بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد۔ منی عزیز، اللہ رب العزت کرا منی دعا ایں کہ اللہ رب العزت مئے شمئے عبادات قبول بکا، مارا شمارا اللہ رب العزت مزید توفیق بدنت، إنه ولي ذلك والقادر عليه۔ منی عزیزاں، اللہ رب العزت اے سرزمین سرا پیغمبر دیم داتا کہ مردماں آ تچکیں راہ ءِ سرپدیا بدینت۔ و ہر پیغمبری گوما اللہ رب العزت ءَ لہتے مردم راہ داتا کہ اے پیغمبر کمک کتگ انت۔ پیغمبر کمک و پیغمبر طاقت اللہ رب العزت طرفا بیتا۔ پیغمبر دین تبلیغ کنگ، دین سرپدی کنگ اللہ رب العزت طرفا بیتا۔ بلے اے مردم کہ پیغمبرانی گوما بیتگاں، ہنچو کہ اصحاب موسیٰ، موسیٰ علیہ السلام مردماں، حواری عیسیٰ، عیسیٰ علیہ السلام مردماں، اے درستانی کار بیتگ کہ اے دینا دیما برسیننت، تاں دگہ نوکیں پیغمبرے بئے۔ مئے دین تہا اللہ رب العزت ءَ ہنچیں مردم ہم در چتا کہ آ اے دینا دیما ببرنت۔ رسول صلی اللہ علیہ وسلم کرا چہ زرتگے او دیما مردماں اے دینا سرپدیا دینت۔ و مئے دین توکا انچو کہ شما زانے، دگہ پیغمبر رسول صلی اللہ علیہ وسلم چہ رند نیست و نا کہ کیت تا قیامت روچا۔ انچو کہ مئے رسول صلی اللہ علیہ وسلم خاتم النبیین ایں، کہ رسول صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر ایں۔ اے مردم بیتگاں عزیزاں صحابہ ایں، رسول صلی اللہ علیہ وسلم صحابہ ایں۔ گڑا صحابہ کیا گوشنت؟ او صحابہ آنی نیمگا مارا چے کنگی ایں؟ مئے واجب چی ایں؟ مئے دین و عقیدہ چی بہ بی بایدہ صحابہ آنی بابتا؟ و لہتے فضائل ہم انشاءاللہ ما اے مبارکیں دیوان ءَ ذکر کنیں۔ صحابی عزیزاں ہمشی کہ انچو کہ امام ابن حجر ءَ فرمائتا، صحابیانی مطلب ءَ امام ءَ فرمائتا کہ أصح ما وقفت عليه من ذلك أن الصحابي من لقي النبي صلى الله عليه وسلم مؤمنا به ومات على الإسلام۔ ہمے مردمے کہ رسول صلی اللہ علیہ وسلم ملاقات بیتا، ای گوما و ایا ایمان آرتا و اسلام حالتا وفات بیتا۔ اے گڑا ایشی ءَ گوشنتے صحابی۔ امام الطحاوی ءَ فرمائتا صحابیانی بابتا، و امام الطحاوی ءَ وتی العقیدہ الطحاویہ کتاب توکا فرمائتا صحابیانی بابتا کہ ونحب أصحاب رسول الله صلى الله عليه وسلم۔ امام مطلب ہے کہ مئے اہل سنت والجماعہ مسلمانانی عقیدہ بابت کہ ہمے بہ بی صحابیانی نیمگا کہ ما آیاں دوست بداریں۔ امام فرمائتا کہ مارا صحابہ رسول صلی اللہ علیہ وسلم دوست باں، ولا نفرط في حب واحد منهم۔ ما وتی دوستیا کم نکنیں یکی تہا ہم آیاں چہ۔ ولا نتبرأ من أحد منهم۔ ما نوشیں کہ ما پلان صحابیا چہ بری ایں، بزاں کہ پلان صحابی کارا مارا کار نے، اے مارا دوست نبی یا بدی گوشیں۔ ونبغض من يبغضهم۔ و مارا بد کے ہما مردم سرا کہ آیا صحابین سرا بد کے۔ وبغير الخير يذكرهم۔ و ہما مردم کہ بے شری صحابین ذکرا کاں، آئین سرا ہم مارا بد کے۔ ولا نذكرهم إلا بخير۔ کہ ما صحابیاں بید خیرا، بید شریا دگہ ہچ چیزا صحابین ذکرا ما نکنیں۔ وحبهم۔ اے سجیں چیز گوستہ عزیزاں دھیان بدیے۔ پرچا ما اے چیزاں کنیں؟ چمیکا حبهم دین، وحبهم دین و ایمان و احسان۔ صحابیانی دوستی یک دینے، یک ایمانے، یک شریے۔ وبغضهم، ہر یکے بد کے، ہر یکے صحابین سرا یا صحابین بد گوشی، وبغضهم كفر ونفاق وطغيان۔ آنی بد گوشگ یا بد آیگ آئین سرا یا زہر آیگ صحابین سرا یک کفرے، امام فرمائتا۔ و منافقتے، نفاق یک، و طغیان، حدا چی زیادہ تو ظلما گوستے۔ پرچا عزیزاں؟ لہتی وجہ ءَ۔ صحابین فضل اتکا قرآن و حدیثان توکا، ما انشاءاللہ ذکر کنیں۔ سجن چہ پیسر رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا صحیح بخاری و صحیح مسلم توکا کہ خیر الناس قرنی۔ پرچہ مارا صحابہ دوست ما؟ چمیکہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بہترین مردم ہمشا کہ منی وہدایاں۔ ثم الذين يلونهم، اشان چہ رند، ہمے کہ صحابہ رند کایاں، تابعین نشوشاں۔ ثم الذين يلونهم، اشان چہ رند ہم تابع التابعین کہ صحابہ رند کایاں۔ و دگہ زیادہ اتکہ حدیث توکا انشاءاللہ صحیحین زیادہ حدیث عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ثم الذين هم على الأثر۔ و اشان چہ رند ہر یکی قرآن و سنت سرائیں، آ بزاں شریں مردمے۔ و صحابہ ہمے مردم بیتگاں عزیزاں کہ آ یک واسطہ بیتگاں، آیاں دین آرتا مے واسطہ۔ آیاں دین شنگ کتا، رسول صلی اللہ علیہ وسلم چہ قرآن حدیث زرتگاں، امت واسطہ شنگ کتگاں۔ گڑا چطور مارا دوست نباں؟ و صحابین دستا کافرانی ملک پب بیتگاں، اسلام ملک شنگ بیتا، شایع بیتا۔ رسول صلی اللہ رب العزت فرمائتا کہ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه۔ مہاجرین و انصارا او ہر یکی، والذین اتبعوهم بإحسان، ہر یکی ہمایانی پاد و قدم سرا شتا پہ شریا، اللہ رب العزت ہپتیں آسمان برز ای واسطہ راضی بیتا۔ آیانی واسطہ، سجینانی واسطہ راضی بیتا اللہ رب العزت۔ ورضوا عنه، رضي الله عنهم ورضوا عنه، وأعد لهم جنات۔ اللہ رب العزت آیان واسطہ جنات جوڑ کتا۔ گڑا اللہ رب العزت صحابین سر راضی بیتا، ما چطور راضی نبے؟ اللہ رب العزت آیانی تعریف کتا، فرمائت کہ محمد رسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ طرفا یک پیغمبرے، اللہ رب العزت طرفا یک رسولے، اللہ رب العزت دیم داتا مردمانی واسطہ۔ والذین معه، ہر یک ای گومائیں، کے بیتا رسول صلی اللہ علیہ وسلم گوما؟ صحابہ بیتگا۔ اشداء علی الکفار، آ سختاں کافران سرا۔ رحماء بینہم، یکی دومی سرا رحم کننتے۔ آیانی صفات چیے؟ تراہم رکعا سجدا، آیاں تو ہر وہدا عبادت توکا گندے۔ اللہ رب العزت فرمائتا، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ اللہ رب العزت راضی بیتا آ مؤمنان سرا کہ آیاں بیعت ترا داتا ای درچک چیرا۔ صحیح بخاری و صحیح مسلم تہا اتکا عزیزاں، صحابیانی بابتا و حدیثاں اش بکنا یا آیاتاں اش بکنا، ہر یکی کہ صحابیاں بد گوشی، ہر یکی کہ صحابیانی قدرا نزان، ہر یکی کہ گوشی پلان مردم منی دوستیں و ای دوست صحابیانی قدرا نزان۔ چمیکہ ہر یکی صحابیانی دشمنیں، مئے دشمنیں۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، لا تسبوا اصحابی فلو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصیفه۔ کہ صحابیاں بد مگوشے۔ ہمے وہدا، ہمے جاگہ یکی برسی کہ احد قدا آ سہر قربانی بداں، آ سہر صدقہ بداں، صحابیانی دوئیں دست چنک پریا نرسی، آئی نیما ہم نرسی۔ اگہ صحابی یک چنکی صدقہ بداں، آ احد قدا، کوہ احد قدا سہر صدقہ بداں، انگا صحابیانی جاگہ آ نرسی۔ عائشہ رضی اللہ عنہا فرمائتا، ہما وہدا کہ گوشتگے کہ لہتے مردماں صحابہ بد گوشاں، حتی کہ ابو بکر و عمر بد گوشاں۔ عائشہ رضی اللہ عنہا فرمائتا، وما تعجبون من هذا، شما حیران بے اشاں چے؟ انقطع عنهم العمل فأحب الله ألا يقطع عنهم الأجر۔ آیانی کار اجر، کار مز اوشتاتا، کٹ بیتا۔ اللہ رب العزت ءَ ہمے چیز لوٹتا کہ آیانی اجر کم مبی، آیانی اجر مہ اوشتی۔ گڑا چمیکا اے منافقاں رسول صلی اللہ علیہ وسلم صحابہ اے چیزاں گوشاں، بد گوشاں و آیانی اجر جاری تا قیامت روچا۔ رسول صلی اللہ علیہ وسلم صحابیہ ابن عمر فرمائنتا کہ لا تسبوا اصحاب محمد، کہ محمد صلی اللہ علیہ وسلم صحابیاں بد مگوشے۔ ابن مسعود فرمائنتا، ان اللہ نظر فی قلوب العباد، اللہ رب العزت بندیانی دل چارتگاں، فوجد قلب محمد خیر قلوب العباد۔ گڑا محمد صلی اللہ علیہ وسلم دل دیتگے کہ اے سجیں بندیانی دلا چی بہتریں دلیں۔ فاصطفاه لنفسه، گڑا در چتگی وتی واسطہ، فابتعثه برسالته، دیم داتگی وتی پیغام گوما۔ ثم نظر في قلوب العباد بعد قلب محمد صلى الله عليه وسلم فوجد قلوب أصحابه۔ اشیا چہ رند دیتگی محمد صلی اللہ علیہ وسلم ہمراہانی دل شتریں دلاں۔ فجعلهم وزراء نبيه يقاتلون على دينه۔ گڑا آیاں وزیر جوڑ کتگنت، اے صحابی محمد صلی اللہ علیہ وسلم ہمراہ وزیر جوڑ کتگنت، آ جنگ کناں اے دین واسطہ۔ ابن مسعود فرمائتا، انتم اکثر صلاة و اکثر صیام، شما گیشتر، بزاں تابعین گوشتگے، شما گیشتر نماز کنے بلکیں و بلکیں گیشتر روچگ دارے، و اکثر جہادا من اصحاب محمد صلی اللہ علیہ وسلم، و جہاد ہم بلکیں گیشتر کنے، وهم كانوا خيرا منكم، و آ شمارا چہ بہتر بتگاں و شتر بتگاں۔ گوشتگی، فيما ذاك يا ابا عبد الرحمن، چطور آ گڑا مارا چہ بہتر بتگاں؟ ابن مسعود فرمائتا، كانوا ازهد منكم في الدنيا وارغب منكم في الآخرة۔ آیاں دنیا حاجت شمو وڑا چو نہ بیتا، دنیا دوستی شمو وڑا چو نہ بیتگے، آیانی دوستی و حاجت زیادہ آخرت واسطہ بیتا۔ امام حسن بصری فرمائتا، ان اصحاب محمد صلی اللہ علیہ وسلم كانوا اكياسا عملوا صالحا، شی آ عقلمند بیتگاں، نیکیں کارے کتا، و اکلوا طیبا، و پاکیں ورگے وارتا، طیبیں شریں ورگے وارتا، وقدموا فضلا، او چیزے گیش بیتا گڑا آیاں دیما داتا۔ وقدموا فضلا، گڑا آیاں وتی دیم واسطہ، دیم دنیا واسطہ داتا۔ لم ينافسوا اهل الدنيا في دنياهم، آیاں مقابلت نہ کتا، دنیا مردمان گوما مقابلت نہ کتا کہ مئے دنیا گیشتر بہ بی۔ ولم يجزعوا من ذلها، اخذوا صفوها وتركوا كدرها، والله ما تعاظمت في انفسهم حسنة عملوها ولا تصاغرت في انفسهم سيئة امرهم الشيطان بها۔ آیاں بزاں دنیا ءِ حاجت ہچ نہ بیتا۔ ہمینچو ضرورتے بیتا دنیا ءَ چہ آیاں زرتا۔ بدیں چیز دنیا ءَ چہ الگ داتگ انت، ہرابیں چیز دنیا ءَ چہ الگ داتگ انت۔ ہما چیز ءِ حاجتے بیتا زرتا۔ و آیانی دلا یک نیکی ہم مزن نہ بیتا آیاں کتا۔ نہ گوشتگی کہ ما پلان کار کتا، پلان نیکی کتا۔ و یک بدی ہوں آیانی دلا کسان نہ بیتا۔ ہرچ گناہے بزاں کسان بیتا آیانی دلا۔ و امام الطحاویہ عزیزاں گڑا آخرا انچو کہ فرمائتگا، ولا نفرط في حب واحد منهم ولا نتبرأ من أحدهم ونبغض من يبغضهم وبغير الخير يذكرهم وحبهم دين وإيمان وإحسان۔ گڑا یک صحابی ءِ، ہنچو کہ اہل باطل کننت، یک صحابی ءِ نادوستیا ما ہبر نہ کنیں۔ ما نگوشیں کہ پلان صحابہ مارا دوست نہ بی، پلان مارا دوست نہ بی۔ و یکیا چہ ما وترا بری ہم نہ کنیں۔ و ہر یکیا، ہر یک مردمے سرزمین سرا صحابیان سرا بد کے، مارا ای سرا بد کے۔ ہر یکے صحابیان بے شری ذکر کن، ای سرا ہم مارا بد کیتیں۔ و ہر یکے ءَ صحابہ دوست باں، مارا دوست بی۔ چمیکہ اشانی دوستی یک دینے۔ رسول صلی اللہ علیہ وسلم آیانی دوستی وصیت کتا۔ اللہ رب العزت راضی بیتا آیانی سرا۔ اللہ رب العزت فرمائتا، وکلا وعد اللہ الحسنی، سجیں صحابیاں اللہ رب العزت شری وعدہ داتگاں۔ علماء کرام فرمائتا، گڑا ای آیتا چہ مزید سجیں صحابہ جنتا آیاں۔ اللہ رب العزت مارا حکم داتا کہ قرآن و سنتا ما سرپد ببیں و عمل بکنیں ہما طریقہ کہ صحابہ عمل کتا۔ ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم۔ ہر یکے قرآن و سنتا دگہ سمجھیا سمجھتیں، او ہر یکے قرآن و سنت سرا عمل کن وتی طرفا، گڑا ای جاگہ جہنم بیتیں عزیزاں، چمیکا آ تچکیں راہ سرا نہ بیتیں۔ گڑا اللہ رب العزت ما گواہ کنیں کہ اللہ رب العزت رسول صلی اللہ علیہ وسلم اے دنیا تہا، سرزمین تہا بہتریں مردمیں۔ و ای ایمان و عقیدہ ایں و ای ہمراہ ای سرزمین سرا شتریں مردماں پیغمبراں چہ رند۔ گڑا عزیزاں، ما بسکیں کہ صحابہ کئیاں، ابوبکر کئیں، عثمان کئیں، عمر کئیں، علی کئیں، العشر المبشرین بالجنہ، ہمیں دہیں صحابہ کہ آیانا جنت وعدہ ملتا و آ سرزمین سرا بیتگاں، ای کئیاں، امہات المؤمنین کئیاں۔ اگاں ما اشاں بزانیں، گڑا دین ءَ سرپد بیں ہمشانی سرپدی وڑا، گڑا دین ءِ سرا عمل کنیں ہمشانی طریقہ ءَ، گڑا انشاءاللہ اللہ رب العزت مارا قیامت روچا ہمشانی گوما و پیغمبرانی گوما کنتیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.